سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينات بشكلتها حيزلكم قريبا لخو نمكتتالكم خبر الزعدم أمير عليم. عبالي بجمهورية كلب إنتر مارشي إرتراوي بينيام غرماي زحلف السنبت أبتين في المجزيو ازدخاف اللوب عوض فان دوربول مزازم زرخبة باريس روبيخ تساتيفو من بالعصر تحمش ترتاب محاز أبتي بدها وردر بلس درجة محازو أيرس عن بينيام أبتين بركز ولا تقادمتي قد دايما ودقتن مبلشاو بشكلتان زكات أمل وردر حدا خابتون بسلام نتوردر الزازو متقادمتيوم أبتي أكلوا بعز حتى توردر إرتراوي بينيام غرماي بزحز درجة عقوب مخواني ودحر توردر أبز قورك على محتة قليصهم نسو أب مجلسيو أبستر بربوي مان بشكلتا كام زوار نلعلي زقونزو نجر يلن كم جمتي أزي بدهن كبير وردرين يتسبيم عدل جرجن زخون حما نجر أجات أمنن زخون تسجم بزي مرأي دمايو نتوردر أستمغير كبل زدفر كاب زوردر بزي زخون حدا جاتات موس أي صب ونجريوم أفعل ما يسطافي مسقداموت عسرا خوينا وردراي مزاميون بولس نجريوم أبزور الدر بينيام بولكو بولس درجة زحزل وردر كلوب إنتر مارشي مسقداموت عصر تخلت تقادمتي يأتي أيام بينيام وسيخو بزحزنا ودرجة حقوسات كنكون لنا كلت أب قداموت عصر تخلت دما أب قداموت عسرا يأتينا إذا دما عبي عوتيوم أب جزي وردر أب كلمة جوجلتها زقات انتنبرا خونتات ولا حدا أفلط أوي نبرنن نقد ميز نبرا روتا تختيلة راية زور نيرم بريدو تراية أب كلمة انتي فتر كم زنبرا السمع نيرم أب أرنبرغ أب زنبرا منجد دي كتزور ناي بحكي جهنم يكبل بدهنت ناي توردر قليصهم بينيام بزعبا أب زقص العمد داغ ما يتساطفو أب زور الدرا ملكيتو أب زهبو حساب دما زمس عمدنا بزور الدر يملس أي ملسن زفلت نجر يبلين زملس اللو جزي نعمت هادي ولاس أب زقصل بزي قدس حدا معلتقن داغ ماي نابزور الدر كملسيم زور الدر كابتهم كالو تور الدرات استفليوم زدم ما كابتي تصباقيو كبل قليصهم إذا خمسة كله بينيام غرماي صباح ربع عصر جدوش تميها زيا أبل جم أبز كهني حدا معلت وردر روند فان لي ماركس السمية وردر كسات فيهم أبزور الدر دمات قادم تميتين 78 نتب شدوش كيلومتر أزرح قطع وردر كشفن يوم أبزور الدر كابينيام غرماي بتوسخي كيم بيلجماوي ميلان 14 لاتيفياوي توماس كوشنس بيلجماوي ميلان منتين زأمسلو تقادم تي كسات فيهم أبزور الدر نمستاف قريبهم كابزلو تقادمتي أبدرجات يو سي آي تزل على نتبن درجة زلو إيرتراوي بينيام غرمايوم بينيام أبدرجات يو سي آي بزلو 3300 شوعات نتبي أب شوعي ترتاز زلو تقادم يكون كلهم تدحري سرعتي أم بال44 درجة زركب لاتيفياوي توماس كوجنسيوم زور الدر دما بينيام غرماي فال ميتين أي مدرخ عوه نايز عمت قوانات صفلا تقميتا زلا وردريام مغنياتو أب زمنور الدر قريبهم زلو تقادمتي نبينيام غرماي سقاد كخون زخيل تقادم يلن بينيام أبز عمد كم إن الذكرى بسنك سدرا بيتها وقداياتنا بإرترا دحنا مقاشو بقلتري بركز بالو كعوة اللهم زخيل وردرات يوم حليفهم كاب مقشو مستمل سون مستي أب عرفت تصنحلو كلابون عوض سمي أقات إموا بمنبارو بقد تايا أب ناي كلاسيكن ناي مونيمنت وردراتن سميراتهم أبزو وردرات دما بينيام غرماي أنصارتهم أبسرو لممداتن وردراتن صنحو كماتيو فان دوربول تاري بوغاتشان زأمسلو تقادم تغطن تقسيبهم أي حمق أنون ولا كوا ناي بوريم عوض كمس انت زي كألم مستي أب عرفت زنبرو أب قمت يأتي خاقن أب تزاعتو وردر جينا مسبقعاتو كم زلو زمسكرة درجاتات يحيزهم بينيام أبزناي صباح زكايرني حدا معالت وردر كسادة ممراتو عبن أقداسن نقريوم نزيد قادر ماي حانت ناي مدرخ عوات رأسة أمانتون ناي مقبار عقمون كتملسلو تخيليام اتوام زعابيو كم تقادر ماي طريق تترحلو متحتت ناي وورلو توردرات النقربو يموت بمهلاوام بينيام كساب تقزيتي آب ترز بقعاتو خمت كحتت يوم أب مداي كعس أجرينا شوتو درك زقات مامات كعتي أب ناشتو وردرات كسلف بمقبار شوتو أمز جيبهم رسالة أمانة مليسوم نابز نمرهم كمناز تملسو بقصري أزيم بزحات يوم بينيام غرماي ون أبزنا يصبح وردر نايز عمد صوم القام فتحو نابتو تاريخ الصراحة لوك مناكم اللس يحتى تعلم إذا صبح ربع بينيام غرماي ساتفلا وردر روند فان ليمبرغ أبشحنت شعات 110 شعات كم وردر استقاط وخينو لو مع حمات نبى 7 شعات جزيو زكاهد بمحبر قدم مشكلة تعلم يو سي اي ناي حدا نتبع حدا حيل فرس ملك عزله وردر يوم أبزحلو في عمتات نزور الدرس تعوت له تقادم تمسن عزب أبغضشن 10 شعات بالجماوي وونت فان آرتم أبغضشن 10 شمونتن هولنداوي ماتيو فان دوربول أبغضشن 10 شعات رومانياوي إدوارد ميشيل
ኣብ 2021 ቤልጅማዊ ቲም ሜሪለር ኣብ 2022 ቤልጅማዊ ኣርናው ዲላይ ኣብ 2023 ቤልጅማዊ ገርበንት ዩኒሰን ዝሓለፈ ዓመት ድማ ሆላንዳዊ ዲላን ግሪኖቬገን ነዚ ውድድር ተዓዊቶምሉ ነይሮም ኣብ ውድድር ቀዳማይ ኮይኑ ዝዕወት ተቀዳማይ 125 ናይ UCI ነጥቢዩ ዝረከብ ሓላፊ ብቕዓት ተቀዳምቲ ቤልጅማዊት ክለብ ኢንተር ማርሽ ኣይከ ቪዝበክ ንህሉ ኩነታት ቢንያም ግርማይ ምስ ናይ ጽባሕ ውድድር ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ምስ ቢንያም ናይ ምዕዋት ህርፋን ክህልወና ኣለዎ ይኹን እምበር ኣብ ህይወቱ ንመጀመርያ ግዜ እዩ ኣብ ፓሪስ ሮቤኽ ዘዊሩ ካብቲ ናይቲ ውድድር ድኻም ከመይ ተሃዲሱ ከም ዘሎ ክንጽበ ኣለና ነቲ ውድድር ጽቡቕ ገይሩ ሓሊፉሎ ንቡር ምሕዋይ ድማ ሓያል ነጥቢዩ እዚ ድማ ንሮብዕ ብጥንቃቐ ተስፋ ክህልወኒ ይገብረኒ ነቐፍቲ ክንከውን እንተደሊና ኣብዚ ናይ ውድድር ዓመት ቅጽበታዊ ውድድር ኣቀማምጡን ማዕረ ከም ዘይነበረ ክንድምድም ኣሎና ኣብ ዙር ኣልጋርቨን ገንት ወበልገመን ጥራዩ ቢንያም ብሉጽ ደረጃታት ኣመዝጊቦም ኣብተን ካልኦት ውድድራት መብዛሕትኡ ግዜ ከምቲ ኣብ ቱር ዝነበሮ ብልሒ ጎዲልዎ ነይሩ ስለዚ ድማ ቢንያም ብሉጽ ደረጃ ክሕዘለን ካብ ዝነበሮ ውድድራት ንስክላ በኺሩ ቪስበክ ኣብ ናይ ክላሲክ ውድድራት ዝነበሩ ናይ ቮላታ መስመራት ንረቋሒታት ቅጽበታዊ ውድድር ዘማሉ ከም ዘይነበሩ ብምሕባር ክለቦም ንዙር ፈረንሳ ብተሸባሸብሉ ዘላ ግዜ ናይ ቢንያም ግርማይ ዝደምቀሉ ግዜ ብሕጂ ምዃኑ ኣረዲኡ ኣብ ነሎም ዓመት ዙር ፈረንሳ ቢንያም ግርማይ ኣንጻርቲ ኣብ 2023 ንቐጠልያ ናይ ነጥቢ ማልያ ዝተዓወተ ያስፐር ፊሊፕሰን ጥራይ ኣይኮነን ክብሩ ንምዕቃብ ከቃለስ እቶም ኣብዚ ዓመት ኣብ ጥሪ ዝቁመኖም ዝርከቡ ጆናታን ሚላንን ቲም ሜሪለርን እውን ኣንጻር ቢንያም ክሳድ ንክሳድ ክተሓናነቑ ተቐሪቦም ዘለው ተቀዳምቲ እዮም ስሎቬንያዊ ሻምፒዮን ዓለም ታደይ ፖጋቻ ኣወርሕ ሓምለ ቅድሚ ሜሲ ዮናስ ቪንጌጋርድ ኣብ ዝተለምደ ህልኽ ምእታው ኣብዚ ናይ ጽድያ ኣዋርሕ ኣንጻር ማቲዩ ቫንደርፖል ኣብ ቅልስ ተጸሚዱሎም እዞም ክልተ ተቐዳደምቲ ዛጊድ ኣብዚ ዓመት ኣብ 3 ናይ ሞኒመንት ውድድራት ክራኸቡ እንከለዉ ቫንደርፖል ኣብ ሳን ሬሞን ፓሪስ ሮቤኽን ኣብ ልዕሊ ፖጋቻ ጸብለል ክብል እንከሎ ፖጋቻ ድማ ኣብ ዙር ፍላንደርስ ንቫንደርፖል ሲዕርዎ እዩ ዝተርፍኦም ክልተ ናይ ሞኒመንት ውድድራት ድማ ሌጄ ባስቶኔ ሌጀን ኤሎምባርዲያን ክኾናየን ፖጋቻ ንበዳህነት ነቲ ናይ ሰንበት ውድድር ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ ድማ ናይ ሰጣሕ ጎላጎል ውድድራት እዩ ብመሰረት ዓቕምታተይ ቅድሚ ሕጂ ካብ ዘካየድክዎም ውድድራት እቲ ዝሓየለ ውድድር የካይደ ኣብዞም ናይ ኮፕልስቶን ውድድራት ኣካላትካ ብዙሕ መስራሓት እዮም ዝሓልፉ ስለዚ ንፓሪስ ሮቤኽ ሓደ ካብቶም ዘጋጠሙኒ ዝሓየለ ውድድራት እየ ዝሰርዖ ይኹን እምበር ኣብዚ ዓመት ዘለብኮ ተመክሮ ንኻልእ ግዜ ክጥቀመሉ ክብል ገሊጹ ብዘይካዚ ታደይ ፖጋቻር ንቫንደርፖል ልዑል ክብርን ፍትወትን ከም ዘለዎ ኣይሓበአን ፖጋቻር ኣብ መግለፂኡ ቫንደርፖል ዓቢ ሻምፒዮን እዩ ኣብ ዓለም ካብ ዘሎ ብሉጻት ተቐዳደምቲ ሓደ እዩ ኣነ ኣንጻሩ ምጽዋተይ ድማ ዓቢ ክብርን ሓበንን ይስማዓኒ ቅድሚ ሕጂ እውን ገሊጽዮ ነይረ ኣብዚ ግዜ ቆልዓ እንተዝነብር ነይረ ንቫንደርፖል ከም ናተይ ሞዴል ምራእኽዎ ነይረ ክብል ኣብ ልዕሊ ቫንደርፖል ዘለዎ ኣድናቖት ገሊጹ ኣብ ፓሪስ ሮቤኽ ኣብ ልዕሊ ማቲዩ ቫንደርፖል ማይ ዝመልአ ጥርሙዝ ደርቤ ደጋፊ ንነብሱ ናብ ፖሊስ ከም ዘረከበ ተፈሊጹ ፀወታ ንኽዛዘም 23 ማይልስ ምስ ተረፎ ቫንደርፖል ነታደይ ፖጋቻር ኣንጺፉሉ ንዝነበረ ጋግ ንምክፋሕ ኣብ ዝጓየሉ ዝነበረ ግዜ ኣብ ፀግዒቲ መንገድታት ካብ ዝነበረ ሓደ ደጋፊ ማይ ዝመልአ ጥርሙዝ ተደርቢዎም ቫንደርፖል ኣብ እዋኑ ዓወት የገድሶ ብምንባሩ ነቲ ኣብ ልዕሊ ዝበፅሐ በደል ተፃዊሩ ጉዕዙ ቀፂሉ ኣብ ዓወት በፂሑ ይኹን እምበር እቲ ነቲ ተግባር ዝፈጸመ ውልቀ ሰብ ብሶኒና መደበር ፖሊስ ዌስት ፍላንደርስ ይድሂብሎም ቫንደርፖል ድሕሪ ምዛም እቲ ውድድር ነቲ ኣብ ልዕሊ ዝተደርበየ ጥርሙዝ ናይ ማይ ዳርጋ ብእምኒ ከም ዝተሃረምኩ ክብል ይገሊጽዎም እቲ ጥርሙዝ ዳርጋ ሙሉኡ ነይሩ ክብደቱ እውን ከባቢ ፍርቂ ኪሎ ኣቢሉ ይምዘን ይኸውን ሓደ ሰብ ክድርብዮ እንከሎ ድማ ቀሊል ኣይኮነን ክብል ብምረት ገሊጹ ፖሊስ ናይቲ ከባቢ እቲ ገበነኛ ብገዛእ ርእሱ ኢዱ ድሕሪ ምሃቡ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ንቫንደርፖል ጥርሙዝ ዝደርበየ ሰብ ኣብ ትሕቲ ቀይዲ ውዒሉሎም ወግዓዊ ክስ እውን ቀሪቡሉሎም ንሱ እውን ቃሉ ሂብሎ ክብል ገሊጹ ድሒሮም ዝማዕበሉ ዜናታት ከም ዘነጽርዎ እቲ ነፍሱ ከም በደለኛ ዘረከበ ደጋፊ ካብ ማእሰርቲ ነጻ ክበሃል እንከሎ 350 ኤሮ ግን ክኸፍል ኣብ ውሳነ ተበፂሕሎም ቫንደርፖል ነቲ ኣብ መንገዲ ዘጋጠሞ ክሳብ መውዳቕ እውን ከብፅሖ ዝኽእል ዝነበረ በደል ተፃዊሩ ንሻምፒዮን ዓለምን ክብሪ ዙር ፈረንሳ ንምዕቃብ ኣብ ምድላዋትን ዝርከብ ታደይ ፖጋቻ ብልዕሊ ሓደ ደቂቕ በሊፅኡ ካልኣይ ናይ ሞኒመንት ዓወቱ ናይ ዝዓመት ሰኒዱ ብሸሞንተ ናይ ሞኒመንት ዓወታት ምስ ታደይ ፖጋቻር ተመዓራሪው ዝርከብ ቫንደርፖል ኣብ ግዜ ፀወታ ካብ ደገፍቲ ተመሳሳሊ መጥቃዕቲ ክፍጸመሉ ኣብ ፓሪስ ሮቤኽ ንፈለማ ግዜ ይኮነን
ኣብ ታሕሳስ 2023 ኣብ ውድድራት ሳይክሎክሮስ ቫንደርፖል ኣብ ልዕሊ ደገፍቲ ጥፍጣፍ ክትፍእ ተራእዩ ዘቕረቦ ምኽንያት ድማ እቶም ተኣኪቦም ዝነበሩ ደገፍቲ ብተደጋጋሚ ይሸድዎ ከም ዝነበሩን ፈሳሲ ዝመልአ ነገራት ከም ዝደረበዩሉን ኣብ እዋን ገሊጹ ኣብ ወርሒ ሚያዝያ ናይ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተኻየደ ናይ ክላሲክ ውድድር ዙር ፍላንደርስን ካብ ደገፍቲ ቢራ ተደርቢዎ እዩ ኣብ ሰዓበት ወርሒ እውን ኣብ ኢስሪ ሳክሶ ክላሲክ ካብ ኮረሹ ወሪዱ ምስ ደገፍቲ ክጓራፈት ተራእዩ ቫንደርፖል ድሕርቲ ናይ ሰንበት ዓወቱ ብደገፍቲ ብተደጋጋሚ ኣብ ልዕሊኡ ዝወረድ ዘሎ መጥቃዕቲ ደው ክብል እዩ ጸዊዑ ቫንደርፖል ኣብ ጻውዒቱ ገለ ነገር ክግበር ኣለዎ ሰባት ኣብ ጸግዒ ጽርግያታት ኮይኖም ጥፍጣፍ ከተፍኡልናን ማይ ክግጭሙናን ልሙድ እናኾነ ይመጽእ ኣሎ ኣብዚ ኣክል በዚሑና ብቁልጡፍ ስጉምቲ ክውሰድ ድማ ይጽዋዕ ኣለኹ ክብል ብምረት ገሊጹ ኣብቲ ኣብ ሰሜናዊ ክፋል ፈረንሳ ዝተኻየደ ፓሪስ ሮቤኽ ከባቢ 500,000 ተዓዘብቲ ብኣካል ተረኺቦም ነቲ ውድድር ከም ዝተዓዘብዎ ይፍለጥ ማርከዝ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ብምክትታልኩም ኣዚና ነመስግን ሰላም